Şırnak İl Tarım Müdürü Biray Erdoğan Mame Bike sıramı seri biri vadi tabayimi bana piroze bu kusava Bir satını gene diyarı sıra brezgeri hoşim. Yar ya havadeyken Serhatran Mame Büke İl Tarım Müdürü Biray Erdoğan Sadmi Genel Yari Selam Reis Havade Davet Serhat Duygular Yap Osman Ekran Aslan Sadmi Genel Yari Reis Selam Osman Ey Sabay Ramazan Serhat Ran Sergaman Ya Muhtar Mehmet Muhtar Mehmet Sadmi Genel Yari Selam Reis Biray Sabay Biray Sabay Havan Serhat Ran Sergaman Ya Muhtar Mehmet Sadmi Genel Yari Selam Reis Osman Ey Sabay Semyan Serhat Ran Sergaman Ya مختار محمد الجمعة طويل صبني كنا دياري الرئيس والسلام. هي هي قالوا ديني سجبيني بيجي وتش مزقتي بزيني ديري هي هي قالوا ديني سجبيني بيجي وتش مزقتي بزيني ديري بدي قمرتي Hey hey la dile ne ومن ماشي لحاجي سرخطران سرقمد يا مختار محمد صدمي جنة ديوان سلام رئيس عسيس عسيس سرخطران سرقمد يا مختار محمد وجمعة طويل وجمعة طويل جنة يا مصوم صدمي جنة ديوان سلام رئيس. رئيس السلام جودريا أحمد إمام سلام رئيس جودريا راي أحسن سرخطران سرقمديان مختار محمد حسن بن أبو سنان رينيان بالصوت من جناديان سلام رئيس جودريا أحسن زرقين. سرخطران سيدنا محمد بتونا رينيان حسن بن مربطة بكين بن صدر جناديان سلام رين سمر محمد عمر محمد محمد فقاي سرخطران هر دو شوبين ما مستوازي هر بساوازي دو تنبوراوي تنبوراوي كلن تنبوري رئيس السلام. من يا عبد العزيز سرخطران سرگان جبره خواهم مختار محمد سرزونی گنه دیار سلام رسکلی خوشی یا بالا بک رئیس سرخطران سیدین گمنده بکی نادر هینیان سرخطران مهمانش درو نزدیک دادیم این سرزونی گنه دیار سلام رئیس اول اینهان سرخطران سرگمدیان مختار الجمعة عطاوي رئيس السلام جبريان مهمان دو داره سلام رئيس جبري اکرم سرخطران سرگمدیان مختار محمد الگمدیان حوال مصدوم الجمعة عطاوي رئيس السلام جبري خوشی. Yetişmeşidir bilinen Kışaklar minneşine Şaviklar minnemekine Minneşan, minneşan, minneşani, minneşani Deboşişidir gömendir Minneşani, minneşani Tebu elde heşmegir Minneşani, minneşani Deboşişidir gömendir Tevdileşmere kaldık, ne tedargir ne derman. Tevdileşmere kaldık, ne tedargir ne derman. Minneşan, minneşan, minneşani, minneşan Deboşişidir gömendir. اول جان سرخطران برای خوفتاین هر دو شام برای خوفتاین دو سات میگنه جوانی سرابری گودری اول جان سرابری گودری هم خوشکا جمیلان سرخطران هر دو شام بگو سامان خوشکا جمیلان سرخطران هر دو شام بگو سامان سات میگنه جوانی سرابریس وصاني حسني ملحيان سرخط ارو شام بگو سامان رئيس السلام خير خوشی. تمر عبد تمر سرخطران گرجن یوگلند رئيس السلام سلام رئيس بدریان خالد سماعی ابراهیم سرخطران سرگمند یا ریحان و جمع عطاوی حاصل بنا تبعین بران صوت گنه دیار سلام رئيس. رئيس السلام خير خوشی دورانی نورالدین عبسین سرخطران هر دو چاوین صبایی رئيس السلام خير خوشی مختار محمد سلامت یاسری برگومدی تبایی می‌کنند سرگومدی احمد ایهان دوستان میگن دیوان سلام رئیس اول سمیان سرخطران سرگومدیان برای ایهان و جمع عطاوین صد میگن دیوان سلام رئیس سلام رئیس گوداریان. Kızlara. Sıramı derçağı ve bu sağam. Saltını gene diyor sıra bir isteri haşi. Ramazan Mehmet. Serhatran Selimine Kovende. Serhatran Reisu Cuma Tavi. Utabayı bana. Saltını gene diyor sıra bir Osman Cündi. Serhatran Reisu Cuma Tavi. Tabayı bana. Saltını gene diyor sıra bir. Hakan Osman Ramazan-ı Ali Kerim Serhatran Sergovendya Biray Eyham Birazay Bu Savon Sabının Genel Yar Sıra Reis Haşim Hikmet Ahmet İsem Serhatran Sergovendya Biray Eyham 3 milyon Genel Yar Sıra Reis Göderya Biray Hikmet Süleyman Ender Meyvana Muhterem Birazay Bu Savon Sabının Genel Yar Sıra Reis سلام علیکم دریان خانه محمد پیران ایوان رو در سر خود را بتونان دینیان 5 میلیون گنه دیار سلام علیکم دریان خانه محمد پیران. شادر ایران 5 میلیون گنه دیار سلام علیکم دریان عمل محمد پیران. دیار ابن اشرف حج گمران ایوان سلوکیان پیروز باید بگو سامان که خوشادر ایران 100 میلیون گنه دیار سلام علیکم دریان برای اشرف. خواهی بکو سامان 500 میلیون گنه دیاری سر برنس خیلی خوشی. پاشا دارینیان حاضر بنا خبری می‌برن دوستان که ندیاری گرم کرادی دست خوش قمری اول امین امین با ارهبین بشی دست خوش قمری ارسین ارکی ارهبین بشی و گل خبر سوات بشی. اول شیدار آفید سرخطران رئیس جماعتاوی صدنی که ندیان سراوریک بدریان برای شیدار. سراوریک بدریان برای شبان زوای مناسبین دیوانه ترم شیخان پیروز باید بگو سامان که پاشامان خزمان خواهن و حاضر بینا تبعین دیوانان دو صدنی که ندیان سراوریک بدریان برای شبان. خواستای سمای سلامتی چاق بگو سلام صدقی که ندیان سلامرینس محمد عمر حسان سرخطران سرگمدیان خال سعدی محمد صدقی که ندیان سلامرینس خیلی خوشی سمای ناصر سرخطران خسوا خان و خسیری خان حاصل بنا به توینا درینیان صدقی که ندیاری هرمی زمان بشی. سبای سلامتی شاوی بگو سلام رئیس سلاج بدریان اول فرات سلام رئیس بدریان حسام مریم سرخطران کیف آمان خسیر آقا پیروزای بگو سلام صدمونی که ندیان سلام رئیس بدریان حسام مریم. سلام رئیس بدریان مختار انور سرخطران رئیس جماعتاوی دوستاتونی که ندیان سلام رئیس سلام رئیس بدریان بابه بکه رئیس سرخطران سری بینه گمده تبایی میفنان میفنش درو نزی کردین بخش سلامت یان تبایی میفنان تبایی دلهینیان به صدونین که ندیان سلام رئیس بدریان رئیس دراهین. Şerbegi bombanı. دل خوشی. خلیل قاضی پیروز ابو سامان رئیس سلام خوشی. Saltını gene diyor sıra gönderiyor hava yapman. Şeker yapmış, sabır rasa kumene bile uçum adavi. Saltını gene diyor Rezu sıra. Buraya şefik, sabır rasa kumene bile Rezu sıra gönderiyor şefik imanon. Penaltı. رئيس سرخط رامتنا برينا وسيدنا قمنا قبائل قمنا للصوتنا كنا رئيس رئيس البشير. Sergomani Haber Cemil, Salmanı Genel Yönetimi. Reis Selam. Nazik jimala ek şifala Dilim söz nazik peşmala Vaktini kalbana damara Bir şadar gel dostum yara Rındu nazik jimala ek şifala Dilim söz nazik peşmala Ay le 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 Ay le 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 le. وشاشكاوي مجد بوراوي رئيس السلام بجي. Selam Rey Godariyan Babi Samay Selam Rey Godariyan Babi Fikir Reis Serhan Serhan Birayı Fikir Hasır Binan Tabayı Bana Seni Bine Gomende Bütün önderliğini ben saltını gene diyor Selam Rey Godariyan Babi Fikir Reis. Süleyman Ender. Elbise Said Selam Ender Sayın Bine bir Özbek Mustafa 1 milyon gene diyor Selam Reis. Necedir döker ya keri ya, necedir döker ya keri ya, dilemiz verdim her ya her ya, dilemiz verdim her ya her ya. Ne sırrında mezar başına var, ne sırrında mezar başına var, develici şark ediyor ediyor, develici şark ediyor ediyor. Bezir şekeri şekeri, rübeşti şava giriyor geri, rübeşti şava giriyor geri. Belgesi zerbaşı zerbaşı, belgesi zerbaşı zerbaşı, benim olan bu benim, benim olan bu benim. Süleyman Ender Umud'u bir Özbek Mustafa Reis-i Sınavda Yaklaşık Cam Görüyor Reis Reis-i Said Sınavda Deseyfini Gümende Yaklaşık Rabbine Satını Gene Diyor Sınav Reis. Sabri gene diyor, Sabri gene diyor, abone olsun. Oh, السلام عليكم ادريس السعيد سرخط روان سيدنا قمدي طبعا ميمان صوتنا كده ديوان سرابيس حضر السامعون سرخط روان سيدنا وخزير يبقى يصوتنا كده ديوان سرابيس ودري حضر السامعون. Ver. سلام بله خوشی. نخشل نسوچیان سرنامه کما موزیکی ماموستا گازی یلدرم به دست خوش قمر امین بال دست خوش چای همه خانت اوش پیروز بایی بکو زمان کن ببینی گل خیلی خوش شده شب باش دم باش برم گری میبرن. کما موزیکی ماموستا گازی یلدرم به دست خوش قمر امین بال دست خوش چای همه خانت اوش پیروز بایی بکو زبان کن.